ድሕሪ ውዕለ ፕሪቶሪያ ዜናዊ ኃይለ ማርያም 00 ልውል ደርፎ ሽዒቱ ቫይራል ሀገራችን የሚጠቅም ለህዝባችን ላይ የሰራው ነኝ እና ጦርነትም ላይ ዛተመት ይቻለው ሄድም ምናምን አለኝ ሄድ እግርም እስኮጅ አለኝ እስካሁን አልታከምኩም ሰላም همنيكم دق عبيتي بللكم وسلامي طعنا يبزحلكم لما عنتي بهنا ينيخو كروم مسارحتي اوغن يلي هم دما دانو مسارحتي اوغن يلي يهون جن لاهم كبتصح البلو دما فيديو زي اكاتيتا لاهم كرو لدولي وسان الخونه حوريتا سلالني ودما وسان الخونه كنا خرو لقبنا سب سلاللو ايز فيديو زي لاهم سريحه كرو فوتي مالتي مقالة تايمس سبسكرايب غيرو قصالي بيتسونا بمخان بزحات بروجرامات فيديوتات تحزتوتات اغايش لهم كقرو نغبرينا مالتي لما انتي ممصي غداي كورات تملكتي سيفو شو تمالي اولو على بروجرامو مالتيو حدا جغنا تغادلاي تغراواي غاشا غير نيرو ازي غاشازي كياني دي جي اشو تگ يو دي جي اشو تگ اب سيفو شو قريبو لواغعو لتناغرو ابزح زي بزوحات تجارب بتلي تتقمت محوراو ميديا يبل انچوچينا نينا هم دما خورعنا الخاينا لاولو حساوم ودسوم كوروم لا گلصليوم لركومو نحناون هب مقله تايمس خوينا ازي حصر له فيديو سريحنا لهم كنبصح كنا مسغنو مصينا نينا فيديو كشاولو دحبيركم نكتزلكو اخير عد مقله تايمس سبسكرايب غورو تملسنا كنراخوينا سلام لما عنتي بين ينهو عشان في قرو مسكال لما عنت لمصن غداي تمالي سنبت اب سيفو بABS شو قريو دي جي اشو تگ لواغعو لبي لركع ووقعي مسرب بمقال نحنا لهم مقله تايمس هم ميديا كنخورو ازي كبر زي كنوصحلو سلالفوتنا از فيديو زي ازغاجنا لنا حاويرخمنا كوري كتقادسوا حبيركمنا كسب كوركم كتجلسوا لدي جي اشو تگ بمحساب از فيديو زي ازغاجنا لكم مننا امنا لهم مع انتي بروجرامنا مس دي جي اشو تگ لتحز وقعيننا دي جي اشو تگ تمالي سنبت اب سيفو بABS شو قريبو تناغيرو نيرو مس ناي سلام امباسادر توهيلو بابزحا ايثيوبياوያን شمو لنگرلو تاريخو ديشتا جينا بحدا ممخان قريبو نيرو دي جي اشو تگ اب سيفو بABS قريبو انتاي اواقعو لمن تايخه تغارو محوراو ميديا تتقمتي لدي جي اشو تگ تمالي اولو واقعو وقعي مسرب بمغار كوروم يغلصلو مقاله تاي مسخه سلمن تاينا نالو معنتي فيديونا اب دي جي اشو تگ تخرت كغبر لفوتنا كسا بروجرامنا لودا حبركم نزلقو بزحات ايثيوبياوያን ምህርቶም ግልጋሎቶም خمو دما شموم كشتو كحسو تلو ميديا تاتيوم لقامتو مكنياتهم ميديا راعي منغستي امولله اب ايثيوبيا هم سيفو فانتاهون لزغاجي وسيفو بABS شو عدل قنيع كان دحر قريب خاونخا افتر اصقتسا ويد ما افتالتو هابت كدقائق التحلفو ملختي بقليلو لبزحات سوات كبتان سلالغبر اتل دلخايو شتو وقعخا لا لمصخالو كتملس تخليغا بز مسرت لونا لما عنتي بروجرامنا كنا حلفت لنا سيفو فانتاهون للحلفو على 10 عامات ABS تلفزيون كل غزي سنبت كابسل ساعه جميرو لحلفو سيفو بABS شو تمالي او نورو بروجرام حدا تاريخو فصمه اتانا غيدو لتاريخو ديشتا جينا خمو دما دي جي اشو تگ لخلتيوم بتامرانت اقريوم كقروم لخاللو مخنيات تاي مسلكم أنا كنقولكم أقرأ جزء حدا نسأل عزيمة خلتيهم كينتي تتأميرهم أقرأهم نيرهم هم تلفلت سيفو فانتهون حدشتي حوريتات بمشتات حدشتي وقعتات بمشتات تولو شفان بمهاب أجندة بمفتار لبركة لولو يتبعون تبتصحنت لجبر حوريتات تبتصح لجبر بتعمي جنون لخنا أنا ميديا سمخانو فلتي دي جي أشو مس دمساوي تاريخو دشتاجينا أتودي لأرستي لهولو نتصلا زيما كاب مس تلاقى مخنات بمغاريو سيفو بABS كاورو مخيلو برقص عفتي مدرخ عفتي بروجرام عفتي شو سو حدا خالق من نجاجر الخونة
رأنا يفتصمل نيرو تيكتوكر بسرات أفت مدرخ السو مالتيو نتصلا زي ما كتعوتو تلو كدرفو تلو عصمخ يوليدو زوال عزيله بالسعسعيت كسعسعتلو تعزينا انا بزلله بتعمو بزحات حساوم ريتو لاغمط اليوم نركو እዚ ልጎን ንግደፎ ምናልባት ኣብ ቀጻሊ ምስ ብስራት ሓደ ንሰርሖ ጋሻ ጌርና ለበዝ ማለት እዩ ንሰርሖ ፕሮግራም ስለልህሊ አው በደንብ ንጥይቅልኩም ኢና በተለበት ግን after program ኩም ለስተለኹ እዚ አምሳል ጽንዓት ኢለክስ ይሞ ለደለኹ ዲጄ አሹ ኣብ ኩናት خلت أحواتو حمل سعنا بتمساسالي تجادلاي حمل نورا توقعو حكمنا ويكتتلو لا جبره حمل ركب بلب ملونات بكونفيدنس من نجارويو بتعمل بزحات تتكأمتي محبراوي ميديا دقافهم كلو كورم كجول صلو لفوتيو مالتي تذكروا ويهم أو سيفو بيبيس دحري وعلى بريتوريا زيناوي هايلا مريم 0-0 لول درفو شعيتو فايرال وطينيرو زرفي تذكروا ويهم 0-0 تقرأي ليولو 0-0 بتعمل بزح بوليتيكالي ملغت للو بزحات ملغتات للو بمال تملكتي ويدما عدنقتي تدرافي عدنقت زيناوي بزح ترجم لها ودرفي نيرو 0-0 دمصاوي زيناوي اب سيفو بيبيس قريو نيرو قطام دحري وعلى بريتوريا افتشعيتو مدرخ 0-0 تلتلخا تايكتل حسيو قايلو تطيقو لها وملسي بزحات محوراوي ميديا تتقمتي تغارو تقاومهم لسمعلو ملسي يهيو نيرو انا زي المتعاويته ايا السخم ليولو سي كله 0 ايو الو غليصو بز مسرد دما بتعمل بزحات تقاومهم لا غلوص نيرو حزي دي جي اشو اب تمساسالي شو اب تمساسالي مدرخ قندما أو تمساسالي تحستو لمسل حتو لهاو ملاش ببزحات تتقمتي محوراو ميديا كخبر كدنق مخنيات لخونو كلكم يفوتي كرة تملكتي ازي فيديو زي مستودة عم مجرشا قال كفال انترفيو قنجاق بيلا دي جي اشو لواقعو او سيفو بيبيس خم للا افت للعلوم حدا لب لنخو تاريخاتني بليس ازي فيديو زي مستودة كتريو ريكامند يقوروكم بتمساسالي دي جي اشو افت بروجرام افت وقعي كابلو العلوم صبوقات نتوتات حدا لسيفو بعلو باكالو لا مغله لا تግራይ بيزخا نعناي اندحت خدون خانه مولو وحسنا كوسدلخايه اوللو نحصاونتي خونتات تتري اوللو ناتمزاولت خونتات تتري بتعم دس يلني الو لتكينات لولدو بسلا ويل حدرلنا بسلا اب لعلي تግራይ اب لعلي مقله لغلصلو عندت بتخكلون كنا مسغنو كنا خرو دلينا نينا هوب تسفا يقبر دي جي اشو مقاله اندحر مصي خوينو عساديدنا غاشا غيرنا ابز عوازي بتاع مسفح لغونو حسابات مخنياتو كنطيقو كنغبرينا لهم كنبصحنا قالنا اتينا عند حرف قادنيا خوينو لمصنا خوينو مالتي بتولبتي اتل نورو صانحيت كاب 10 نحنا 10 هينا يونينا سخمخه هنديهم تو او كومنت اقمطلنا بروجرامي بزكودي انا دق عبيتي او قصالي بخالي بروجرام بخالي تحسو بخالي غاشا بخالي فيديو كنغانا قصر حيزنا كنفلالينا عشان فيغرو مسكالي مساهم صنيحه ازي مقاله تايم مسيو ناخلنا غزايو دغفونا سبسكرايب غورو بلينا يخم دغاف بلينا يخم كومنت حساب ريتو نقفيتا او لحسونا يبوتا كنبصح اي نخلي مو حزله سبسكرايب مغوار كترورو عبرتعنا يكبل لدلي تشاو تشاو በጣም ተወዷል ይገርማል አይነካው ነገር አንተ ማን ሐሳቡን ያመጣው ልጅ ያሹ ወይስ ታሪኩ ታሬ ነው መጀመሪያ ሐሳብ የታሬ ነው እና አንድ ላይ ነው የሰራነው ስለ ዲጂ ያሹ ሳጣራ ወደ 7 ሙዚቃዎች ለቃል ትልቁ እስከ 8 ሚሊዮን አለ በጣም ትንሹ እስከ 1.8 ነው ይታያል በጣም እኔ በጣም ነው ወደድኩት ግጥሜ ማን ነው አሹ የሳቸው ነው ግጥሙ ጀምራ ሐሳቡ እሱ ነው አንድ ላይ ሆነን ነው የሰራነው አብዛኛው ሐሳቡ የታሬ ነው ዲጄ አሹ ስላንተ ተሰማ ገና በልጅነቱ ነው የግጥም መጽሐፍ ላይ ያሳተምከው አዎ እውነት ነው የ10 አመት ልጅ ያለው መጽሐፍ አሳትሜ ነበር የመድብል ግጥም መጽሐፍ መቀሌ ደወልኩኝና ዲጄ አሹን እንግዳ ላረገው ነው ምን ሰነድ አለው አልኩኝ እና ይቅርታ እንግዲህ አንዳንድ ሚስጥራዊ ሰነዶች እጄ ገብተዋል ችግር አለ አይ የለም ምክንያቱም በልጅነቱ ወታደር ነበርክ አንድ ፎቶ ላሳየ ነው ዋው አሁን ይሄ አሹ ነው በርግጥም
አዎ እኔ ነኝ። ዋው ድራማ ነው የምሰራው የነበርኩት። ከየት እንዳገኘው አላውቅም። ውቅሮ ነው የተወለድከው? አዎ ውቅሮ ነው የተወለድኩት። ከልጅነት ጀምሮ ኪነ ጥበብ ትወዳለህ? አዎ በጣም አብዛኛው ውቅሮ ላይ የኪነ ጥበብ ማዕከሎች አሉ እና አብዛኛው እዛ ያሉ በጣም አሁን ትልቅ ቦታ የደረሱ እነ አማኑኤል የማነ ማዕረይ፣ ዳዊት አለማየሁ፣ ዘመን ምናምን ብዙ ትግርኛ ዘፋኞች ከውቅሮ ይወጣሉ። እኔም ከዛ ነው የወጣሁት። እዴ የውቅሮ ልጅ ነው። ምክንያቱም በልጅ ሆነህ ያቀረብከው የትግርኛ ግጥምም እጄ ገብቷል እና በቪዲዮ ነው እሱ ደግሞ ችግር አለ እኔው ካብኡ ወፂኦም ሃዲማ እንደገና ኣብ ቀልቀል ከፍ ኢሎም ክንዲ ገለጋውና ክፈርሕ እዩ ኢለ ቦሎ ቦሎ ኢለ ሕሕሕ ምስ በለስ ንታሕቶም ቆልቂለ ናብ ናይ ዝብኢ ሰፈር ናብ ጉድጓድ ኣተኹ ቁምቁም እናበሉ ብዙሓት ሓሳኹ ዓይነ እናርአ እዝኒ እናሰምዐም ሰዓታት ሓሊፉ ምድሪ ሰማይ ለምዐ ናይ ወላዲ ድሃይ ኣየት ብክያት ኮነም ብፍርሒ ሰንዲበ ጋሃን መሃን ኮይነ ከም ሳዕሪ ኣዊለ ንግሆ ረኸቡኒ ሰበይ ተሓጎሰም ኩሉ ሰዓመኒ በዓል እዩ ነይሩ ድሮ ኣውደ ኣመት ንኸተማ ከይዶም ክውዕል ምስ ገነት ኣብ እግረ ሽራኽ ኣብ ርእሲ ፈጣ ነይርኒ ሃገረ ሰብ ምዃነይ ቀጥታ ፈሊጦምኒ ፋረገ ገማኢሎም ኣዘላዚሎምኒ ወየን 250 ምን ከም ዝወሰደኒ ከተማ ርጉማን ጥራሒ ሰዲዶምኒ። ራስህን ስትብል ይሰማለሁ። በጣም ይገርመኛል። ግጥሙን ትርጉሙን ሰማሁትና ከገጠር የመጣ ታዳጊ ከተማ ቆሎ ከተማ እንደውም ከመጣ በኋላ የከተማ ህይወት መቼም ሌብነት አያጣውም እና ሌባ አጋጠመና አገኘው ብሎ ገንዘብ ኪስ ውስጥ ሲገባ እናትህ ቆልቶ የሰጠውን ኪስ ውስጥ የነበረውን ቆሎ አፈሰ ማለት ነው። ራስን የጻፍከው? ራስን የጻፍኩት እና በምን እንዳገኘው ገርሞኛል በጣም። እግዚአብሔር ይመስገን እዚህ ላይ ደርሻለሁ። እስከ መቼ ነው አንተ ዲጄ የሚለው ከስም በፊት የሚሆነው ወይስ ወደ አቀንቃኝነት? ሳየው እኮ ዘፈን አታወዲ ላይ በደንብ ትቀልጻለህ። በነገራችን ላይ ሶሻል ሚዲያ ላይ በጣም ብዙዎች የተቀባበሉት ነው። ናይት ክለቦች ላይ የተከፈተ ነው። አታወዲ አሁን የጊዜው አሪፍ ዘፈን የተባለ ነው። ወዳችሁታል? መጀመሪያ እስኪ ተመልካቾች እና ዝም ብዬ ሳስብ የሆነ በቃ ዲጄ የሰው ዘፈን ከማጫወት ወይ ቢት ከመስራት ወደ አቀንቃኝነት የምትሻገር ይመስለኛል። አዎ እየሞከርኩ ነኝ ከጊዜር ጋር። እስቲ እናየዋለን። ያው በወታደርም ሆኜ ሲቪልም ሆኜ አሁን ባለው ሁኔታ በዚህ በሴፍ ሾው እና እንድጠራህ እንድጋብዝህ እፈልጋለሁ። ሙሉ ኃላፊነቱ ራሴ ልወሰድ እና መቀሌ እኔ ልጋብዝህ። እዛ ያለው ጦርነቱ ለማንም አልጠቀመም። በጦርነቱ በጣም ብዙ ነገር ወድመዋል። ብዙ ተማሪዎች በጣም አብዛኛው ቻሪቲ ላይ እየሰራሁ ነኝ ያለሁት። ሀገራችን የሚጠቅም ላይ ህዝባችን ላይ እየሰራሁ ነኝ እና ጦርነትም ላይ እዛ ተመትቻለሁ። ሄድም ምናምን አለኝ። ሄድ እግርም እስኮጅ አለኝ። እስካሁን አልታከምኩም። በዚህ ጦርነትም 2 ወንድሞች ያጥቻለሁ እና በህይወቴ ብዙ ነገር አይቻለሁ። ከዛ በጣም የባሰ ግን አሁን በእኛ ክልል በትግራይ ክልል የማየው ህዝባችን በዚህ በረሃብ በችግር ምናምን በጣም ትናንሽ ልጆች ትምህርት አቋርጦ ምግብ ባለመኖሩ ወደ ትምህርት ቤት አይሄዱም። 5-6 ትምህርት ቤቶች አሉ። ሪኮመንድ ላደርግህ እችላለሁ። ሄደህ በአይንህ ማየት ትችላለህ። የገበሬ ልጆች ናቸው። ምግብ ስለሌላቸው ትምህርት ቤት አይሉ። ፕሮጀክት ጀምረን ነበር። ምሳ እያን በየትምህርት ቤቱ እየዘሩን ከሰዎች እየሰበሰብን ልጆቹ ምሳ ይበሉና አንድ ግን ምሳ ሰዓት ይበሉና ትምህርታቸውን እንዲቀጥሉ እያል
በ5 ትምህርት ቤት ጀምረን ነበርና በህይወቴ ብዙ ነገር አይቻለሁ። ግን የምትወደው ህዝብ እንደዚህ ሲሆን እኛ አካባቢ ብቻ ሳይሆን ሌላ ቦታ ሌላ ክልሎችም ያሉ ህዝቦች በረሃብ በችግር ማለፍ ያለባቸው እሱን መናገር ነው። እያየሁ ነበረ የበጎ አድራጎት ስራዎች ላይ ትሳተፋለህ በማለት በስምህ የበጎ አድራጎት ድርጅት አለ ወይንስ በጦርነቱ የተጎዱትን ቤተሰባቸውን ያጡ ታዳጊዎችን ሰብስቦ የመመገብ ስራ ነው የምትሰራው? አዎ እንደዛ ነው የምሰራው። ከየት ታመጣለህ? አብዛኛው በቃ ሰዎች ለምን አለው አሁን እዚህ ቄስ ናቸው ሽማግሌዎች ናቸው ከቀያቸው የተማዛበሉ አሉም እዛ በጦርነቱም የተጎዱ ናቸው። አብዛኛዎቹ እናትና አባታቸውም የማያውቁ ልጆችም አሉ። አንድ ላይ የተሰበሰበ በቃ ከህዝቡ ላይ የለመን እነሱ አግዛቸዋለሁ። ግን አሁን በጣም እኔም የሕክምና ችግር ስላለብኝ መድረስ አልቻልኩም። ቢደርስልኝ የትግራይ ህዝብም አግዤ ሌላም ያለው ክልል በዚህ የተጎዳ የተቸገረ ብረዳ በጣም ትላልቅ የሆኑ ድርጅቶች ቢኖሩ ብዙ መስራት እችላለሁ ብዬ አስባለሁ። የቻሪቲ ነገር ታውቀዋለህ አንተም መቄዶንያ ላይ እያየሁ ነበር። በጣም ጥሩ ስራ ነው የሰራኸው። እዛም የትግራይ ልጆች ሊኖሩ ይችላሉ እዛ መቄዶንያም ላይ አሉ። አዎ እና በጣም ጥሩ ስራ ነው የሰራኸው። በዛ አጋጣሚ ላመሰግነህ እወዳለሁ። ቻሪቲ ላይ ነው እየሰራሃለኝ። እኔ አንድ እናት በረሃብ እንዳትሞት አንድ ህፃን አብዛኛው አሁን ህፃኖች ላይ መስራት ነው ያለብን ይመስለኛል። የተሻለ ሀገር እንድትኖር ህፃናት ላይ ነው መስራት ያለብን። ተረካቢዎችም እነሱ ነው እና እዛ ላይ እየሰራን ከህዝብ እያወጣን የሆነ ቮለንተሪ የሆኑ ሰዎችም እያገዙን ከኢትዮጵያም የመጡ የሚያግዙን ከተለያየ ክልሎች በስልክ እየደወሉ አይዛችሁ እያሉ የሚያግዙናል።